سلام الله عليكم ورحمته وبركاته. ازيكم يا جدعان؟ عاملين ايه؟ معاكم مستر احمد، اهلا بيكم في فيديو جديد. لعبه المنتظره وبشده اوت لاست 2، هنعمل لها ورك ثرو ان شاء الله، هي ولعبه ليتل نايت ميرز الاثنين مع بعض. ده فيديو. انا متشوق جدا اللعبه دي، الفيدباك بتاعها حلو جدا، يعني هم عدوا مرحله الرعب بكتير. يلا بينا نخش في الجيم بلاي على طول نشوف ايه اللي هيجرى فينا. يلا بينا. Your only choices are to run, hide, or die. يلا بينا. يا مسهل الحال يا رب، سهلها على عبيدك يا رب. Please, Blake. Where are you? I'm scared. كي؟ أهلا؟ والنبي بلاش جمب سكير من الأول كده. He's coming. مين اللي جاي؟ He's here! Get away! Fast! Jesus, Blake, are you really sleeping? I'm awake. You should have slept last night. Oh, I had to get that hospital footage organized. تمام. You were calling out some other woman's name. Oh. What? In your sleep. Jessica, I think. خلاص مش مشكلة بقى. You know a Jessica? Oh, هاي أكيد يعني. I mean, I was thinking about Jessica Gray from when we were kids. Oh, yeah. مسكت شعرها. I thought about her in ages. خلاص مزعليش بقى، انتي حب كل مزعليش. مش عارف هو سايق ازاي في ده. All the mercury in that woman's blood, she had to have spent at least a decade downstream from some pretty heavy industry. You say so, man. You bought the time. معاكي وقت. We should record an intro while we're up here. Production value? Production value? مستفزة. يلا. Can't work my diaphragm with this thing on. Audio's gonna be crap. We'll have to. Ooh. The fuck. Hey. Should we like that? Sorry about that. The panel's a little soft, but we're good. طيب. Oh, that was exciting. غلطش تاني بقى. That was exciting. Get as much of the landscape behind me as you can. You got me? Yeah, we're good. أعوذ بالله. Red leather, yellow leather. Red leather, yellow leather. Have a soup pie. Have a soup pie. هما بيعملوا كده بجد؟ Here for newstomorrow.net. We're flying past the Havasupai Indian Reservation in central Arizona in search of the origins of murder victim. Hey, Lynn, I don't think you should say murdered. We don't know that. Oh, I'll say she strangled herself. It's what the police report says. لا انت مقنع يا مش عايز اقول انها اتقتلت. عايز اقول انها ماتت كده وخلاص. We should probably mention the fetus too. I mean, how it just. Here, let me try a version that can serve as an intro for the whole piece. مش. Tell me when we're good. Okay. مش عارف بتمرن ايه بس يلا. Very good. 2 weeks ago, a young woman was found wandering barefoot, pregnant, and alone. حلو. حلو الصيغة دي. We lost the engine. Fuck. افش. افش. جبتك. يا لهو على المنظر. 500 300 Don't let go. يا لهوي من اول كده. اوه اوتلاست 2. اوه بوي ليتس جو. متحمس جدا يا جدعان. ايه ده؟ احنا مش لسه واقعين ب ايه اللي جابنا هنا؟ انا فاكر ده من البيتا. احنا مش لسه واقعين بالطياره. هلو ايه؟ تو جيسيكا. طيب الصليب ايه ده؟ هاتوا اجري ورا هاتوا. الساعة 6:05 دخل على 6:10. ايه يا جدعان؟ ايه يا جدعان ده؟ سنسيتيفيتي عالي قوي بس مش مشكلة دلوقتي. ايه الصوت ده؟ استرها يا رب.
ماشي ماشي. What the hell? We're not alone here. شكرا جدا. قوم يا بابا قوم قوم. ده تخرشم ده تخرشم. دوس عليه. دي بهدلت ديتيلز عالي قوي يا جدعان. جرافيك تحفه بصراحه. وادي الكاميرا اللي ما حصلهاش اي حاجه من اصطدام كسر كل حاجه الا الكاميرا بتاعتنا الجميله. فك لين لين فايند لين نوثينج ماترز بات لين. تمام. ايه ده معايا بانديجز معايا بطاريه. طب حلو قوي. طب دي حاجه جديده زودوها. ما هنزل ازاي؟ اه ماشي. اوه خلي بالك خلي بالك. ده سبيس ساوند فور جامب. اوكي ننزل فين تاني؟ ماشي. اوه بالراحه. اوه ايه يا عم. تمام. ده مكان الهليكوبتر وقعت فيه صح؟ Press to raise your press recording will start automatically indicated by a blinking red recording light. When recording sign blinks, it means you are aiming correctly at the recording event. Aim at the event until the red circle is full. Successfully captured the moment. Jesus! Is... No, there's no bodies. She's not in here. Lynn! Lynn! Oh, the footage. اللي انا مصورته بحلو قوي. مش الكاميرا دي. مش زعلان نعمل ايه. الطيارة اتخرشمت خالص. ايه ده؟ Bandages. حلو قوي. معايا اتنين bandages. طب انا محتاج استخدمه ولا فاكس؟ I don't need a bandage. ماشي. متكسر واقع متخرش من الطيارة. I don't need a bandage. مش مشكلة. خلينا نشوف هنمشي ازاي في الليلة الجميلة دي. خلينا هنزل هنا. بطارية قربت تخلص مش عايز استخدمها. What the hell? Oh, oh fuck me! Fuck you! Not happened in the crash. Fuck this! أنا قلت كده برضه. Okay. بسم الله. يا أوتلاست يا قذر. أنا اللي أنا بعمله في نفسي ده. ايه اللي انا بعمله في نفسي ده؟ استرها يا رب. اوبا اوبا. تمام. انا فاكر الحته دي من البيت. فاكر الحته دي من البيت يا جدعان. الجرافيك تحفه يا جدعان. ايه ده؟ الاوبتمايزيشن على البي سي رائع برضه. طيب هيروح يخبط هنا. فاكر الحته دي من البيت. وقع من طياره و منفوخ ورايح بيقول لك هلو بيخبط الباب وناس كسر عليه الدنيا معلقين البايلوت بتاعه. ايه يا عم انا مش عايز بس استخدم بطارية في الحتة دي. في حد بيتحرك. انا سامع صوت حد. فاكر الحته دي كويس من بيتك. Hey man. Oh shit. Oh shit. You're بطاريات. It just happened.
I can't bear what we done, no being apart from our little ones. I'm going over and hoping you forgive me for leaving you behind. And God forgives me. طيب هو تقريبا سب مراته أو حاجة زي كده وهرب بيقول لا سامحيني. اللي عايز يكمل إيه ده؟ اللي عايز يكمل قراية يا جدعان يبقى بوز الفيديو. طيب خلينا نحط البطارية. إيه ده؟ Who's انا فاكرهم ولاد الجزمه دول، فاكرهم كويس. طلعوا يجروا ورايا في البيت. انا فخوني بيك فاكر الغراب ابن الذين اللي نقتلي من هنا او مش فاكر منين بالظبط. فاكر المنظر المقرف ده. ايه ديتيلز ايه ده؟ بسم الله. هو تقريبا من هنا. لا مش من هنا يا عم. اوكي يا عم افتح الباب وخلاص. بسم الله. كلوز في حد بيصاب بره. باندج ورقة تانية. Our loving God continues to bless me with visions and I know more certain than ever and the enemy is near with every day. طيب you can hide by crawling under beds. مش محتاجة هايد. مش حاجة هنا تتاخد. طيب خلينا نواجه مصيرنا برا. بسم الله يا عم افتح لبرا يعني. بسم الله. طريقة فتح الباب مرعبة يا جدعان. شاف حاجة. زي ما قلنا اللعبة دي، أنا ما قلتش دي قبل كده، مش مشكلة. اللعبة دي بتعاقب جامد جدا. تأوبن هي دي هنا. إيش؟ فاكرك حبيبي؟ ما خدتش. تمام؟ بسم الله. في حاجات كتير قوي اتغيرت من البيت، بس الحتت دي تقريبا كلها اوبن. ايه ده؟ طب مفيش حاجه هنا. انا داخل من هنا وانا اوكي واتيفر. هو بوي اللهم صل على النبي. ماشي خلينا نعدي من الحته الصغننه دي. بسم الله. مكان ظريف جدا، مفيش اي حاجه مرعبه خالص. بالراحه مستعجل على ايه؟ ساتانس اني بي كاردي. دي تعويذه دي ولا ايه؟ ما تقراهاش يا حمار. اوكي خش برجلك اليمين. Midwife slammed. The baby is coming. It is a knife. The baby is coming. Knight's midwife. Mother to the enemy stained within. God's creation saved with sin. سلام على الرايم. ايه ده؟ What the hell؟ دي مش بلس 18، دي بلس 35. انا فاكر الحته دي. هتدوس عليهم ازاي؟ هلك قلب. اللعبه الحقيره دي يا جدعان. اوكي سيفينج. في حاجة هتحصل لأنه سيب. في ايه؟ بسم الله. المكان ده مش مريحني. ايه ده؟
حد بيتكلم. ايه ده؟ أعوذ بالله. دي جاية لي، دي جاية لي. What the hell؟ أوه، هرب. أجري منين؟ أوه، أوه. من هنا، من هنا، من هنا، من هنا. Not today, bitch. أنا فين كده؟ كويس بس إن أنا لقيت بطارية تانية في الزحمة كده. You can move some objects by holding left mouse button. ماشي؟ أنا طب أنا استفدت إيه؟ آه تمام ماشي ماشي. نطلع السلم المكسور ده. زق يا ابني بس كده خلاص. إيه ده؟ مين؟ أنا ما بكرهش حد. اوكي. لا مش الدرجة ان انت تكراوش يعني. جدعان اللعبة رائعة جدعان، الجو بتاعها تحفة. يعني انا مش هقدر اقيمها دلوقتي بـ Outlast 1. اوه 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 قول مين الاحسن او كده، بس هي حلوة جدا. ايه ده؟ هو بيجيب ايه؟ اه نضارته اللي كل شوية تقع منه. انا عايز مين؟ God wants me dead. Okay. روح فين واجي منين؟ لا اله الا الله. انا مش مبسوط. انا مش مبسوط خالص. كانت فكرة سيئة ان انا العب اللعبة الحقيرة دي. سيفينج. نخش بسم الله. You can hear through walls and track. Need to hear through walls and track sounds. تمام. اوكي المفروض اعمل ايه دلوقتي؟ المفروض ان انا اعدي من ده. تمام. سمعه جاي من اليمين. استرها يا رب. اهو. طب انا اعدي منه ازاي ده؟ اعدي منه ازاي؟ ماشي. يا نايم. That throne is from generation to generation. اجري. يخرب بيتك. يخرب بيتك. شفني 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 شفني. يا لهوي. شافوني شافوني شافوني. انا عملت حاجه غلط. شكرا جدا. طيب كانت محاولة فاشلة، يلا نجرب تاني يا جدعان. ما
ماشي. تمام. ماشي. حد يا عم. يا لهوي يا جدعان. انت فيك حل تغني يخرب بيتك. في لمبة بص عليها هنا. عايزه يعدي بس عشان انا اعرف اعدي. رب ما يشوفني يا رب. فتح باب. شفت كده مجدي. يخرب بيتك. What the hell daddy. هيل. انا مش شايف حاجه. اشت هرب. يا عم سيب. تمام. تعالوا عايز ايه ده؟ اللعبة دي شمال قوي يا جدعان. شمال قوي فوق ما كنت اتخيل. جد والله. لن ده لن جو. عاملين عليها بارتي في نقطة يمين. يا بطري من سماحة بتعيط. طب نشوف هنا. مقفول. ماشي اوكي. خلينا نخش هنا يمين. ماشي. وانا دخل عندهم جوه. يا قلبي. يا قلبي الميت. يا عم افتح يا عم. ايه ده؟ ما بحبش انزل حاجات او اطلع سلع الكلام ده. بسم الله. الاصوات ايه ده؟ ايه ده؟ سجن. ايه ده؟ I'm ready for the hug. عايز يموت. هو عنده استعداد يموت من اللي بيحصل له. يا جدعان ده. ايه يا جدعان ده؟ As you got Papa Nos ear, I'm asking that you tell him a story that I hope is only my fears and nothing factual. The chief among his deacons, Val, come to me before sunrise. شفام أي حاجة.
الويسبرينج يا جدعان، الويسبرينج. احنا كده نروح فين؟ عايزين تقريبا نروح الباب اللي هناك. خلاص جمع. ايه ده؟ اوكي. This door needs a key. يبي الكي منين؟ ماشي. اكيد في كي هنا او هنا. شوف كده في كي هنا. لا مفيش حاجة. مش بالسهولة دي يعني هيرميها في البتاع. بطارية. خلينا بس نشوف المفتاح. أو مفتاح. بدأ يتكلم تاني بالكلب. مرعب مرعب يا جدعان مرعب. يخرب بيتك يخرب بيتك. عدي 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 عدي. افتح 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 يا عب. افتح يا ربي. هندج. خضني خضة بنت لزينة يا جدعان. تمام ماشي. بطارية تانية الحمد لله معايا بطارية كتير. جامد. مش هيفتح. خلينا خايف بس قبل حد. نفس صورة الراجل يا عم. مش عايز هايد انا. طيب خلينا نشوف دي فيها ايه. شابتر ليفل مش عارف. ركز. افتح. اوبن يا عم. موف باكو. استر على عبيدك يا رب. هي البت. ايه ده في واحد هنا. لو فتحت هتفضح. مش هينفع. ايه ده؟ لين هربت. اوه وقعت وقع قذر. اطلع اجري. اوه لين لين. اوه جاد بليك. سليمة. وات ذا فاك. اي دونت نو. يلا اطلع اجري. اطلع اجري. اطلع اجري يخرب بيتك. اطلع اجري. اوبا اجري يا بت. فين؟ Where are we going? Away from here. Anywhere but here. ماشي ماشي يلا. معاك في الحوار ده. يلا يا بت واقفه. لا بت. هم عملوا فيها حاجه. انا متاكد ان عملوا فيها حاجه بدل ما هي مخدوده قوي كده. ماي ستومك. Oh God. What is it? عملوا فيها حاجه فاهم. It hurts. Something's wrong. Fuck. مكان مش ظريف. مكان مش لطيف. Oh boy. I have to stop. I just I need. شلا واطلع اجري. انت مش قادر تكفل الخرشم. What's happening here? You were dead. لا. You fell. الحمد لله. Thought we were all dead. هرتنا موت سكسرا. I'm here. We're gonna get out of here. بس يا كذاب. God. What did they do to you? I can't talk about it. حرام نفخوها. Please don't ask me. They're coming. يلا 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 يلا. He has a child.
bit. What? I performed the examination myself. And he's insane. They're all fucking insane. طب انتوا ايه اللي جابكوا؟ استهزأ. I just want to get out of here. And she is among us. As what the fuck is going on? Not now. كده احنا داخلين في ضلام هالك. ماشي انا اوافق رأيي. والله اللي مزعلني مش عارف ابص ورايا. صوت عمال يقرب. يبدأ devil from her belly. شيت. Stay back! I'll get you into her. Swear to fucking Christ, the first person who touches me loses their eyes. God, no! God, no! Oh! God wants the child. Help me! God wants the child. Lynn! Lynn! No, you... Cover up. No! You motherfuckers! No! Get off me! Lynn! You leave her alone! Leave her alone! يعملوا فيها ولا تتكلم! Lynn! Oh my god. ايه ده الناس دي شكلهم مش بني ادمين هيموتونا ولا ايه ده ايه اللي بيحصل انا مش فاهم حاجه اللي شكلهم مش بني ادمين دول موتوا اللي كانوا بيحاولوا ايه دول No comment. No comment. بجد. Fuck's sake. كده في اتنين عايزين يموتونا. الناس العاديين. والناس اللي شكلهم غريب دول. Motherfucker. يا عبد انت بتشتبي يخرب بيتك هتموت. جدعان الجرافيك الحلو مش مساعد خالص في الموقف ده. Not like I do. Oh, God, the arm. Okay, Shakran. Shakran. Yes, my love. Oh. We have mother. I think I'll see you again. Oh. Oh. سيبوني بقى هات الكاميرا طبعا Oh shit Lynn Oh god Lynn طبعا يا جدعان ولغاية هنا يكون episode 1 من Outlast 2 خلص لغاية اللحظة دي انا مستمتع جدا بالجيم جيم حلوة جدا بجد نقلة كبيرة عن Outlast 1 لسه القصة مش مفهوم قوي بس هنفهمها مع الأحداث لو عجبكم الفيديو ما تنسوش تعملوا لايك وشير وسبسكرايب شغلوا الجرس اللي تحت السبسكرايب عشان يجيلك النوتيفيكيشن على طول أول ما نزل الحلقة إن شاء الله هعمل تختيم كامل للعبة Outlast 2 ولعبة Little Nightmares استنوا الفيديو الجديد وإلى الفيديو الجديد إن شاء الله كان معكم مستر أحمد مع السلامة